السلام علیکم۔ واجہ، نوں تولگی گنج شوہاز ءِ آخری قسمت ءَ وانیں کہ اے تولگی گنج شوہاز گند ءُ نندے گوں میر بہادر تے کتاب گل سسا عابد آسکانی۔ و واجہ کہ جست پرس کن، واجہ عابد آسکانی ءَ گوں میر بہادر ءَ گلگداری کرت۔ نوں اے دگہ آخری باری وانیں، انشاءاللہ شمارا خوش بیت۔ واجہ جوابی دات، آیاں وتی ور ءُ وپس ءُ آرام کنگ ءِ درائیں سامان گون بوتگ۔ ہمے رنگ ءَ اے مردمانی گوشگ انت کہ آیاں لہتے نگرہیں زر ہم چتگ۔ لہتے نگرہیں زرش ہم چتگ۔ ایشی ءَ ابید محمد علی ہانی حاکم ءَ ہم پہ اے گنج ءِ دست آرگ ءَ زنڈیں کوشستے جہدے کرتگ، بلے کامیاب نہ بوتگ۔ ہمے گل ءِ مردم کہ آئی ءِ تہا روان داتگ انت، کمکے راہ ءَ رند چارش کتگ انت۔ البتہ یک گلیپے چتگش کہ لہتے کرش مرش تلا ءُ سہر مان بوتگ۔ اے جہداں دیر گوستگ، بلے اے جہد بند نہ بوتگ انت۔ چد ءُ رند ہم مردم تہا شتگ انت ءُ دزبتی ءُ چراگش ہم گون بوتگ، بلے تہا سر شت کتش نہ کتگ، تہا سرش شت کرتش نہ کتگ۔ ہمے زیتاں برے ورناہاں مان شاتگ، بلے چیزے گامجاہ آدیم شت کتش نہ کتگ۔ ایشانی گوشگ ایشی انت کہ میڑے راہ ءَ رند سیلا پہ بیہ بند بیت۔ سیلا پہ بیہ بند بیت ءُ اے بند بیگ ءِ سوب کوہ ءِ لمبگ ءُ پرشگ ءُ ایر نندگ نہ انت، بلکہ آیاں گوں وت چماں دیستگ کہ یک زنڈیں دروازگے گوں ایشی ءِ دپ ءَ گرگ بوتگ ءُ اے دروازگ داری ءُ دروازگے نہ انت، بلکہ ہمے کوہ ءِ جند ءِ تہا برتگیں چو دروازگ ءِ پیما یک ٹوہیں سنگے، ٹوہیں کوہے۔ اے ڈوکی دروازگ 1000 مردم ہم چہ وتی جاگہ ءَ سرینت کرت نہ کنت۔ اے ڈوکی دروازگ ءَ 1000 مردم ہم چہ وتی جاگہ ءَ سرینت کرت نہ کنت۔ سیلا ءِ دومی سر میسری کنڈگے ہم جتگ ءُ روت ءُ آ کش ءَ کلنڈ بیت۔ پدا واجہ عابد آسکانی۔ السلام علیکم۔ واجہ عابد آسکانی پدا، آسکانی صاحب پد جست کن واجہ میر بہادر را۔ واجہ، انچو کہ شما پیسرا گپ جت کہ پہ چشیں کاراں زنڈیں ہیلہ ءُ وسیلہ لوٹیت۔ چشیں کاراں ہما ملک ءِ حاکم ءُ سرکار گوں کاردید ءُ کارزانتانی آسری رسینتا۔ ہما نمدی کہ شما 60 سال پیش ملک ءِ حاکم ءِ سرا، حاکم ءِ سرکار ءِ سرا روان داتگ، آ سری در آتکگ نا؟ واجہ میر بہادر پسو دات، ہو، مئے آ نمدی ءِ آسر جوان در آتکگ۔ اگاں چہ دیر ءَ در آتکگ، بلے بے اثر نہ بوت۔ 7 نومبر 1997، مئے ہما دزبندی ءُ ارداس ءِ پدا ادا سرکار ء کنڈ و دورشناسیں آرکیالوجسٹ مردمانی یک ٹولی روان دات۔ اے ٹول پنچ مردم اتنت۔ چہ ایشاں یکے سلاہ بستگیں لشکری کمانڈوے ات۔ آ دگہ کارزانت انت۔ اے مردم ماں تولگی ء برت انت و چہ ایشاں ایوکا کمانڈو نیمراہ ء چار کت و پرچے کہ تولگی دور ات۔ تولگی دور ات و راہ نوش و گر و گٹ ات۔ دومی مشکل ایشی ات کہ کمانڈو ء لاپ مزن ات۔ کمکے راہ ء شت، لگت پہ دوہنسگ ء جنگ۔ دوہنسی کوت ء۔ دوہنسگ ء جنگ ء گڑ ما نہ برت۔ گوں اے دگراں تولگی ء کوہ ء الکاپ ء ٹپاست و کج گپت و بتگیری اش کت۔ کمکے توکا ہم شتیں۔ چد و رند بزاں ہما اولی ٹولی ء رپورٹ و کارگزاری ء پد 5 اگست 1998 ء زانتکارانی دگہ گلگے آتک و اپ اے چرایاں زانتکارتر اتیں۔ ایشانی پریں روچ پٹ پول ء لگتیں۔ کوہ اش ایسر و آسر چارت و سری سر کپت انت و کمکے ہاکش ماں تورگے مان چت و البت کوہ ء تہا نہ شتنت، بلے روگ ء وہد ء گوشتش کہ آیانی کاربلدانی دگہ بولی مردمے ہم ہمے زیتاں کئیت۔ گڑا ہما گڈسر ء ایشی ء راہ ء پر کنت۔ ایشی ء راہ ء پر کنت۔ مئے واہگ ہمیش انت تولگی کوہ ء ہچ ڈول ء ڈائنامک کنگ مہ بیت۔ ہچ ڈول ء ڈائنامک کنگ مہ بیت۔ ہمے متراکیننتی، بلکہ پہ زانت و رپک اے کوہ ء تہا مانشانگ بہ بیت۔ اگاں ما اے کار ء کت نہ کنیں یا کت نہ کت، یا کت یا نہ کتگ، مارا میار پر نیست۔ بلے نوں اے گپ پہ سرکار ء رستگ کہ آئی ء ہمک ڈولیں ازباب وسیلہ ہست۔ آ باید انت اے جلوہ ناکیں کوہ ء تباہ مہ کنت۔ یک انچیں کارے بہ کنت کہ مار ہم مہ مریت و لٹ ہم مہ پروشیت۔ مار ہم مہ مریت و لٹ ہم مہ پروشیت۔ انچیں کارے بہ کنت۔ و ادا مردم ہدوک انت کہ سرکار گوں ایمنی ء اے کار بہ کنت تاکہ آیانی بنی زید و زند و چاگرد سرا ہچ وڑیں بدیں اثرے مہ کپیت۔ اے آیانی دل ء ارمان انت کہ تولگی کوہ ء ہزار سالی چیریں کسوی رازانا آیانی چمانی دیم پچ بہ بیت و آ گنج و اژدہا گڈا ندارگ ء الم بگند انت۔ منتواراں واجہ۔ ہمد قصہ یک تمام بی۔ عبدالغفور دیواری خاص، کون ملنگ۔